پنهل سسوي سان وکر مال جو هيو، ڏير شهر ويس. پنهل جا ڀائر شهر ڀنڀور ۾ آيا، ڀاء جي پڇا ڪيون، ماڻهن چين پنهل جي ڀائر کي ته اڄ پنهل جي شادي آ. ته اتي عطر عنبير عطر عنبير سيٽون ڏاڍيون ڇٽيون، پئسا ڏوڪڙ سڀ ڇٽي، ڊانسون ناچون ڪري پوء ڀاء سان مليا. ڏاڍي خدمت چاري ڀائرن جي ڪيائون. رات جو پنهل کي ڀائرن چيو ته بابي گهرايو اٿئي هل. پنهل چيو نه آئون توهان سان هلندس هڪڙي شرط تي منهنجو ننگ آ انهي سان انهي کي پاڻ سان وٺيو هلو. چي اسان کي آرڊر صرف تنهنجو آ هن جو ناهي. چي پوء ائين آئون ڪونه هلندس. رات جو نشو ڏئي پنهل کي کڻي آ صبح جو سوير سسوي اٿي ته ڏسي ته ڪا پهري ڪڻي نه ڪو پنهل آ نه ڪي ڏير آهن. پوء دانهون رڙيون ڪيائين سرتيون آيون آهن. انهن جو ڳالهائڻ آ پاڻ ۾ ته پنهل سسوي سان وکر مال جو هيو، ڏير شهر ويس، وکر آهي کنڊ، مال جو آهي کير، شهر آهي ٻوهارو. پنهل سسوي سان وکر مال جو هيو، ڏير شهر ويس، پر ائين نه، پنهل سسوي سان کنڊ کير هيو، پر ڏير ٻوهاري ويس.